স্টেজ এক ইতিহাস শায়র হতে কালাম রব দাওয়াত ও দমান কে আতো তে খোয়ার গজল খোয়ার আদব আতো ও সাদত হোসেন মাহফিল মা হুশ করেন জনাব সাদত হোসেন জনাব সাদরে মাহফিল জনাব সাদরে মাহফিল محترم مهمان خصوصی و اعزازی منو و به حد احترام و لایق حاضرین سفن سال پشتی اوا چطرانا ایک ایر سپیو جو بشی سالو چه ای بس پورا بکو مچه ایک ایر یهنو تو پورا پاکستانو و چطرانا ایک ایر سپیو تنم حدیار مبارک بات پیش کما غار علاوہ سراج ساحل چن مزید الدین بہرام کہ غزل گردانی غار چ غزل دروازہ مخیل باند ہونی محمد دب خیالو کہ خور کا شون کا نام رہتا نی وہ بہترین غزل نوجوانان رہتا نی لیکن ہمی جو علیان غزل مطلع گانی بقتا پت ہر ای بیت کیا کیو شوئی حسر بیت الغزل شوئی برحال حکم ہوئی اودی کوشش کوم غزل ای کما شعر بے ردیف غزل مطلار کمن کی راہ عشق آسان بسرے ہوئی کی شروعات راہ عشق آسان بسرے ہوئی کی شروعات بونی ہے سودو بزرا قسم واردہ کیا ہوئی خوستا بونی هاری والیو سرو بچ بخت خوستا بونی هاری والیو سرو بچ بخت عشق و خونا روی تو دونی بگو مشکلات شیر شیر تیار مهردی اشنی نقش پاہتے تیار مهردی اشنی نقش پاہتے گزار تنمود کی روح پنگو نشانا نزی کا پلار پیٹ کو مسوری نہ سو نزی کا پلار پیٹ کو مسوری نہ سو یاد حت شام تت شیر حت برا سات قسمت و جوپونی آگر غیر اچھی گیا رو گیا ہو قسمت و جوپونی آگر غیر اچھی گیا رو گیا ہو دنیا نجازت و کورا وقت و جہالات مکایو جہاں دنیا نجازت و کورا وقت قسمت و جوپونی آگر غیر اچھی گیا رو گیا ہو دنیا نجازت و کورا وقت و جہالات افضل صاحب شاک صبح دام بلبلان کچھے نغمہ سرائی صبح دام بلبلان کچھے نغمہ سرائی بوئی گرد تدکار کرونیان ہب تک امانا کچھا ہو باند کی کمان خور بچا حاضر کچھا ہو باند کی کمان خور بچا حاضر روی تو اسٹوری کو دنیان تلخی حیات بس دل بحرم سے ارشاد میری جان سچا مردو سکھ کر رہے ہیں پول مون رکھا سو سچا مردو سکھ کر رہے ہیں پول مون رکھا سو مچ گو او غلینیان فقط برا سات سچا مردو سکھ کر رہے ہیں پول مون رکھا سو مچ گو او غلینیان فقط برا سات شیر شیر ارشاد ہر دیار ہر دیو لو نزک بو مشکل ہر دیار ہر دیو لو نزک بو مشکل ما جواب ما بھوکا گی کو کروئی سوالات شیر شیر در صبح ازل غم کی خونی تسوں بغل گیر صبح ازل غم کی ہونی تسوں بغل گیر تا شام آباد بہچی گونی عشق و روایات وقتا از محفل شیر لولی کو کیا مخت دی باش خوشی مخی لولی کو کیا مخت دی باش خوشی مخی مخت چاگام بریان کوری رتا اخرافات